السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تلاميذتي الأحباء. اليوم سوف نقوم بدرس جديد على كتاب الرياضيات أرشيبيل. Les nombres décimaux produits d'un nombre décimal par un nombre entier. إذن الأعداد العشرية produit هو جداء d'un nombre décimal عدد عشري par un nombre entier في عدد صحيح طبيعي. العدد العشري هو العدد الذي يكون فيه فاصلة، بينما العدد الصحيح الطبيعي هو عدد لا تكون فيه الفاصلة. Je retiens pour multiplier un nombre entier par un nombre décimal. Par exemple, 35,68 fois 42. Je calcule le produit sans tenir compte de la virgule. إذا أولا عندما نقوم بضرب عدد عشري في عدد صحيح طبيعي نقوم بتقنية الضرب العادية التي نستعملها في الأعداد الصحيحة الطبيعية بدون أن نأخذ بعين الاعتبار الفاصلة. Après, je place la virgule dans le produit de façon à avoir le même nombre de chiffres à droite de la virgule que dans le nombre décimal de départ. أي أنني في النهاية أضع الفاصلة بحساب عدد الأرقام الموجودة في العدد العشري ابتداء من اليمين. Deux chiffres à la droite de la virgule dans le nombre décimal de départ. إذن العدد الأول في رقمان بعد الفاصلة. إذا ابتداء من اليمين أيضا سوف أحسب رقمان بعد رقمان ثم أضع الفاصلة. إذا 1 2 deux chiffres après je place la virgule. إذا سبق لنا وأن قمنا بنفس الدرس باللغة العربية في نشاط، كان درس مدمج في درس آخر، أي أنه كان ضمني وليس درس مستقل. سنبدأ بالحساب الذهني. calcul réfléchi. calculer 15 fois 4 15 fois 40 15 fois 7 15 fois 70 15 fois 3 15 fois 30 15 fois 5 15 fois 50. Activité je découvre. Monsieur Malki veut acheter une bicyclette pour son fils Saïd. Le vendeur lui propose deux modalités de paiement. Au comptant à 2580 dirhams. À crédit en mensualité de 470 dirhams,75 chacune. J'aide M. Malki à déterminer la proposition la plus avantageuse pour cela. Je calcule le montant global de 6 mensualités. Je compare les deux montants. Je propose un choix. إذن هذا السيد مالكي يريد أن يشتري دراجة لابنه سعيد. إذا اقترح عليه البائع طريقتين للدفع. الأول هو أن يدفع المبلغ دفعة واحدة au comptant à 2580 dirhams، أي أن يدفع دفعة واحدة مبلغ 2580 درهما، أو أن يدفع المبلغ مجزأ شهريا مدة 6 أشهر. في كل شهر سيدفع مبلغ 470.75 درهما في الشهر الواحد، أي سيكون على دفعات. J'aide M. Malki à déterminer la proposition la plus avantageuse pour cela. إذا سنساعده أن يختار أحسن طريقة. هل يدفع بدفعة واحدة أم يدفع شهريا مبلغ 470.75 درهما مدة 6 أشهر. Je calcule le montant global de 6 mensualités. إذا سوف نحسب المبلغ الذي سيدفعه إن قام بالتقسيم لمدة 6 أشهر. On doit faire la multiplication 6
fois 470,75. إذا هنا سوف نضع العملية 6 في 470.75 درهما، ثم نقارنها بالمبلغ الذي اقترحوا عليه دفعة واحدة 2580 درهما. On va faire la comparaison, je compare les deux montants. Après, on va proposer le bon choix. بعد ذلك سنقترح أحسن اختيار يمكن أن يقوم به السيد مالك. إذا أحبائي كان هذا شرح التمارين، أتمنى غدا إن شاء الله أن نقوم بالإنجاز معا والتصحيح معا. إلى اللقاء.